Sallallahu alayka ya ya Rasulallah wa sallam alayka ya habib Allah ek bari mil ke padhiye sallallahu alayka ya پاک رسول تائیں تیرا گھٹن شان نہیں دیتا کیا زینب پاک رسول تائیں تیرا گھٹن شان نہیں دیتا او بھاوے بازو سرتے ہو تیرے علام نو ڈھان نہیں دیتا تے اساں حاکم شام دی گلیاں وچ تیرا بھلن گناہ نہیں دیتا او بھاوے لٹ گئے ہاں پر اے نانا تیرا کچھ بھی جان نہیں دیتا بھائیں لٹ گیا پر نانا تیرا کچھ ہی جان نہیں دیتا پھر کیوں نہ کہوں بلغل نولا بے کمال ہی کشفت جا بے جمال ہی حسن جمعی و خصال ہی نصیب والا پڑھے صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ وآلہ اے دو عالم دی سلطانی نبی کو لے کولے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے حکومت حکمرانی نبی کولے علی کولے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے قبر تو لے کے پلتائیں بڑا اوکھا رستائیں قبر تو لے کے پلتائیں بڑا اس رستے تی آسانی نبی کو لے علی کو لے اے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے اے دو عالم دی سلطانی نبی کو لے
علی کولے علی کولے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یزیدی حشر وچ پانی جدوں مغسن تے رب کہنا یزیدی حشر وچ جڑ پانی مغسن تے اللہ تعالی کیا فرمائشی شیر دے وچ سماعت فرماؤ یزیدی حشر وچ پانی جدوں مغسن تے رب کہنا او جا سلطانی نبی کولے علی کولے یہ شعر دوبارہ پڑھیے بیٹا سبحان اللہ یزیدی حشر وچ پانی جدوں منگسے سلطانی نبی کولے علی کولے حکومت حکمرانی نبی کولے علی کولے سلطانی نبی کولے علی کولے اور مقتا ہے اے سورج نو پلٹ دینا تے حاکم چل تو کہنا حضور دا موضع ہے اے سورج نو پلٹ دینا تے حاکم چل حکمرانی تے منمانی نبی کولے علی کولے اے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے حکومت حکمرانی نبی کولے سبحان اللہ سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آج احمد رضا خان بریلی رحمت اللہ علیہ دا عرس مبارک ہے جتنے بھی اتاری بھائی بیٹھن یا میرے قادری بھائی بیٹھن او امام اعلی رضا سنگھ دا کلام سن دے ہیں سبحان اللہ سارے آکو سبحان اللہ آج انہیں دا عرس مبارک ہے سبحان اللہ سب سے اعلیٰ ہمارا نبی جیو جیو سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہاتھ اٹھا کر اعلیٰ حضرت کے کلام ہے مل کر پڑھیے واہ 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 کیا ماحول ہے اللہ سلامت رکھے بالا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا
پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے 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 دینے والا ہے دردر منگن نالوں چنگائے دردر منگن نالوں چنگائے دردر منگن نالوں چنگائے در سرکار دا پنو جس بووے توں کوئی نہ جھنکے جس بووے توں کوئی نہ جھنکے جس بووے توں کوئی نہ جھنکے جو دل کردائے کھنو اگلا کیجے دا مصرہ ہکے تربت وے چکٹھے رہنن یار سخیان ملے پاک عمر صدیق اکبر سائیں خضر دا تنو سچا ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی اور مقتہ ہے غمزدوں کو رضا مجدہ دیجے کی ہے غمزدوں کو رضا مجدہ دیجے کی ہے غمزدوں دیجے کہ ہے بے قصوں کا سہارا ہمارا نبی بے قصوں کا سہارا ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی سب سے اعلیٰ